تاں دوستو، ساݙا کم ہا ڈیرہ غازی خان والے پاسے اور اساں ویندے پئے ہیں ڈیرہ غازی خان، اور میں کہیا اپݨے ویورز کوں سوہݨے نظارے ݙکھاواں اور خوبصورت، جتھاں رش ہی وی ٻہوں زیادہ ہے، ٹریفک ٻہوں زیادہ ہے، اور اپݨے ویورز کوں ہک سوہݨا جیہاں گیت سݨویندے ہیں۔ امید ہے۔ معروف سرائیکی سنگر احمد نواز چھینہ تے حملہ کیوں کیتا ڳئے اور کتھاں اینکوں سݙا ڳیا ہئی اور حملہ آور کون ہن اور احمد نواز چھینہ تے جنہاں نے حملہ کیتے انہاں دا کیا رد عمل آندا پئے اور پولیس بکھر نے کیا ہݨ تک کارروائی کیتی ہے اور احمد نواز چھینہ دی کیا حالت ہے ایں ٹائم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ٹھاک ہو؟ خیریت نال ہو؟ شاہ جلبانی دا سلام قبول تھئے۔ امید کرنا سارے دوست ٹھیک ٹھاک ہوسن، خیریت نال ہوسن۔ دوستو، اڄ دے ولاگز دی میں سٹارٹ کریساں کہ اپنے ہی گراتے ہیں نشے من پہ بجلیاں۔ جی، اکثر ایویں ہی ݙیہدے آندے کہ اپݨے ہی، جݙاں وی کوئی وار کریسی تاں اپݨا کریسی اور ٻاہر والے بندے کوں کݙاہیں جرات نہیں ہوندی۔ اور ایویں ہی آس پاس ݙیکھوں، ایں قسم دے ڈھیر سارے معاملات، حالات ساکوں ݙیکھݨ کوں ملدن۔ اور ایویں ہی ہک قاتلانہ حملہ تھئے سرائیکی سنگر، فوک سنگر اور سارے پاکستان دے معروف سرائیکی سنگر احمد نواز چھینہ تے۔ معروف سرائیکی سنگر احمد نواز چھینہ تے حملہ کیوں کیتا ڳئے اور کتھاں اینکوں سݙا ڳیا ہئی اور حملہ آور کون ہن اور احمد نواز چھینہ تے جنہاں نے حملہ کیتے انہاں دا کیا رد عمل آندا پئے اور پولیس بکھر نے کیا ہݨ تک کارروائی کیتی ہے اور احمد نواز چھینہ دی کیا حالت ہے ایں ٹائم، انہیں سارے موضوعات تے ڳالھ کریندے ہیں۔ اور احمد نواز چھینہ تے قاتلانہ حملہ تھئے اور احمد نواز چھینہ دا آکھݨ ہے کہ میکوں ٹیلی فون کال آئی اور جیندے وچ دوستاں نے آکھیا کہ توں کلھا ہی آویں، تیرے نال کوئی پرائیویسی ہے، کلھیں ڳالھ کرݨی ہے اور ہک دعوت ہے، اتھے تیں آوݨے۔ جس ٹائم احمد نواز چھینہ دوستاں کول پہنچے تے ول دوستاں نے انہیں اتے حملہ کر ݙتے اور احمد نواز چھینہ کلھا ہی ہا۔ اور حملہ آور دا ناں وی احمد نواز چھینہ نے ݙسے کہ بکھر دی مشہور معروف ہستی نعیم گاݙی اور اوندے نال نال عمران عرف مانی کھرل۔ اور عمران عرف مانی کھرل جیڑھا ہے، ناظرین، میں تہاکوں ݙسیندا ونڄاں، احمد نواز چھینہ دا ٹک ٹاک اکاؤنٹ وی ایہو چلیندا پئے اور ایندا سوشل میڈیا احمد نواز چھینہ دا وی ایہو ہینڈل کریندا پئے۔ اور اوندے بعد ہک ٻیا ملزم ہئی، اوندا وی ݙسے کہ ملزم ہئی اور انہاں نے انہیں اتے حملہ آور کیتے، تشدد دا وی نشانہ بݨایا، چھریاں نال تشدد دا نشانہ بݨایا ڳئے۔ اور احمد نواز چھینہ دا آکھݨ ہے کہ قاتلیں کوں شاید ترس آ ڳئے، انہیں آکھے ہݨ اتنا ایندے واسطے کافی ہے، ول نیکسٹ ٹائم ݙٹھا ویسی۔ اور ایں معاملے دے بعد، معاملہ سوشل میڈیا تے ہائی لائٹ تھیوݨ دے بعد عمران مانی کھرل دا وی موقف آندا پئے۔ او آہدا پئے کہ احمد نواز چھینہ جس ٹائم ساݙے کول آئے دعوت تے، تے اوں ٹائم لائیو میچ ہئی چاچے کوٹ ادو نال تے احمد نواز چھینے دا۔ اور احمد نواز چھینہ جس ٹائم لائیو میچ ٹک ٹاک والا ہرن اور ہرݨ دے بعد آکھݨ ہے کہ زیادہ پاݨی پیتی ودے ہن تے ول انہاں نے ٹکراں مارین اور اپݨے ہی ٹکریں نال زخمی تھئن۔ اور بس ایہو کجھ ہی انہاں نے حالی تک بیان ݙتے۔ اور جبکہ پولیس نے ݙسیا ڳئے کہ حالی تک کارروائی نہیں کیتی۔ اور سوشل میڈیا تے وی معاملہ آندا پئے کہ معروف سرائیکی سنگر تے حملہ آور کرݨ والے ملزمان دے خلاف تھانہ بکھر پولیس ملزمان دے خلاف مقدمہ درج کر کے ملزمان کوں فوری طور تے گرفتار کرے۔ ناظرین، اے ہک المیہ ہے، جݙاں وی جیندے اتے کوئی وار کریندے، او وار کرݨ والا دوست ہوندے۔ اور اے احمد نواز چھینہ دے مانی کھرل ٻہوں قریب ہوندا ہئی۔ ہر ویلے جتنا وی شادی پروگرام یا ٹک ٹاک دے ویڈیوز یا اوندے علاوہ جتھاں کہیں جا تے ویندے ہن نجی محفل تے، تے اتھاں مانی کھرل انہاں دے نال، انہاں the right hand ہوندا ہئی اور قریبی دوست ہی ہئی۔ جݙاں وی جتھاں وی کوئی معاملہ بݨدے، قریبی دوست ہی کریندے، ٻاہر والے کوں جرات نہیں ہوندی۔ ول ایویں ہک میں دوست کول پچھا میں کہ اے معاملہ کیوں تھیندن؟ جݙاں وی کوئی معاملات تھیندن یا حملہ تھیندے یا جان گھدی ویندی ہے کہیں دوست دی، کیوں دوست کریندے؟ او کہ ٻاہر والے کوں تاں جرات نہیں ہوندی، اے سب توں پہلے وار دوست کریندے ہوندن۔ اور ناظرین، اے ساݙا چھوٹا جیہا ولاگ ہے اور ایندے وچ تساں اپݨی رائے ضرور ݙیوݨی ہے کہ انہیں کیوں حملہ کیتے، اوندی شہرت دی وجہ ہے یا کوئی ٻیا لین دین ہے یا کوئی ٻئی وجہ ہے۔ اپݨے میزبان شاہد خان جلبانی کوں ݙیسو اجازت۔ اللہ سئیں تہاݙا ساݙا حامی ناصر ہووے۔ پاکستان زندہ باد۔ خدا حافظ۔